في الفاخر قالوا أم دخلت جمال قول كي يعني بيت ببيجي بدنگ ببیجی سرچاوا از چند سال قاج المکیش بیت که دیاری تبکم محمد هاتنا تهیه کیفام زبانی والله امزی گله کیف خوش بود کیفام ها وجبركم كيك شريف زي ناسكر از چند سبقا اف بیتاکو اجی بیشم لسر مساوکه خاصو قلندر ما چونو هاتنا سفر مالا شیفادی شکم و الولات سرحدی يعني ملتي هزدي دبن ظلمي دبو تركو تتر و فارزا حشوما خداني ولات وهاشي قبول نتكر اجا چونو دهات عرف كرم عرف مست مشتكرايا از نفچیر وانه بازایانم از من عاشق سراگرانم هجایانم مرهم آل بینا مداوله عاشق و سرما جدر در بابا استما خوزی بمسکر بازان و اجتما خوزیم زانی مسكن بازايل من بقرتا وبلا نجوان نجارا ناشقلو برا يمسكن ماورا مانا عزيزة تسل بكريا دفترا مدافع خبضايا بازيك تهدن نميايا بلهم شايا مالا منابايا مانا عزيزة تزاري أنت بردايم جلك بخيرات ساعات خوش دنگ خدمت تواجي ولا خيرات قبول بك خدمت تواجي قبول با ولا جورة جلك بخيراتي